سلام دوستان. خب خوش آمدید به کانال توجی اکادمیا. امیدواریم که حال همه شما خوب باشد. خب دوستان، در این درس ما مالکیت ها را در زبان روسی باز یادآور میشویم و کمی مشق میکنیم. خب دوستان، مالکیت یعنی چی؟ یعنی یک چیز از آن یک کس بودنش را ما میگوییم. مثال یک چیز اگر از آن من باشد میگوییم مثلا این از آن من است و از آن تو است، آن از آن شماست و غیره. یگام اشیا یا اینکه یگام چیز رو. خب دوستان، در زبان روسی یعنی پرتیژاتلنی مسمی نمیگوییم که یعنی جانشین های مالکیت برنده. میفهمیم که جانشین خودش من تو شما میشود، اما جانشین های مالکیتی یعنی از آنی من، از آنی تو، از آنی وی. خب دوستان، در زبان تاجیکی چگونه که شما میدونید ما چیز رو از یگام اشیا را یا اینکه یگام چیز رو از رادهایش معین نمیکنیم هیچ وقت. ما در زبان تاجیکی هر چیز رو میگوییم که از اون من است، از اون تو است یا اینکه از اون شما به یگام رادهش. اما در زبان روسی این گونه نیست. در زبان روسی رادها این خیلی هم مهم است که در همه جا استفاده می شود. مثال اگر جنس اشیای ما رادش مужской род باشد یعنی مردانه باشد میگوییم мой. мой, твой, наш, ваш. مثال مужской род چی میتونه باشه؟ مثال дом میشود، папа و غیره. مثال женский род مثال моя, твоя, наша, ваша. و در средний род моё, твоё, наше, ваше. و در شکل جمع наши, ваши. یعنی моя, твоя از آن من، از آن تو، наша از آن ما، ваша از آن شما. در женский род برای مثال книга женский род می شود. مثال наша книга, ваша книга, твоя книга, наша книга, моя книга. یا که مثال моё قطعی می توانیم مثال ایمیه را یا گوییم یا اینکه جای را بگیم، место را. مثال моё место, твоё место, наше место, ваше место. خب مثال در شکل جمع наши, ваши. مثال هم книга را اگر شکل جمعش را گوییم наши книги, ваши книги. خب دوستان، بیاید یک چیزی رو دیگر رو میخوام دوستان با شما گویم. در جانشین های سیوم یعنی وی دختر، آن پسر، آنها، یعنی جانشین های سیوم ما باشد. در آنها همیشه برای پسر یه وا می شود، برای دختر یه یا و برای شکل جمعشان ایخ می شود، یعنی نوابسته از رادهایشان. یعنی یه وا ماما، یه وا پاپا. یعنی یگان راد در اینجا برای ما مهم نیست. تنها میگیم یه وا دام، یه وا کوارتیرا، یه وا комната, یه ماما، یه پاپا، یه سین. یعنی без یگام مشکلی. خب دوستان، امیدوارم که شما این را فهمیده باشد. ما درباره مالکیت ها یک درس دیگر کرده بودیم. شما میتوانید آنها را نیز ببینید. من در پادکست و در سیلکه پایان میگذارم. مثال در اینجا دوستان دام یعنی مужской род می باشد. اگر گوییم خانه من، مثال мой дом. твой паспорт. паспорт نیز мужской род می باشد. برای هم میگوییم твой паспорт. паспорти تو. наш папа. پدری ما. خب دوستان، اگر شما در اینجا گویید که برای چه پاپا مужской род است در حالی که با ا تمام شده است. خب دوستان، من درس کرده بودم، شما میتونید ببینید. ваш город شهر شما. моя книга کتابی من. твоя собака سگی تو. در اینجا женский род می باشد، اسم های ما یعنی اشیای ما است یا اینکه اسم ما است. наша школа مکتبی ما. женский род می باشد школа. ваша мама مادری شما. наши деньги در اینجا شکل جمع است دوستان. наши деньги. ваши родители خانواده شما. در شکل جمع ваши می شود. مثال اگر деньги را برای شما بگیم، پولهای شما بگیم ваши деньги.
Это моя мама. Это моя мама. Это книга моя. Это наш дом. Этот телефон твой. Это наш друг. Этот телефон твой. Это наши документы. Те документы ваши. Та сумка твоя. Это мое письмо. خب دوستان یک بار دیگر خاطر هستم برای جانشین‌های سیم یعنی آن دختر آن پسر آنها یعنی از راد وابستگی ندارد. اگر ما در اینجا مثال گوییم نامه وی دختر это ее письмо میشود. اگر گوییم مثال نامه وی پسر это его письмо. اگر گوییم نامه آنها است это их письмо. نوابسته از رادهایش. это твой карандаш. این قلم تو است. это мои книги. خب دوستان شکل جمع برای من و تو мои твои میشود. мои книги, мои деньги, твои деньги, твои книги. это наша работа. это наша работа. Она моя подруга. Это твое лицо. Это ваше золото. Это наше место. Наше место. Это наш телефон. خب دوستان این درس ما بود امروز. امیدوارم که یگان کمک به شما رسیده باشد. خب دوستان حتما فکر و نظر خودتان را در زیر کامنتری نویسید تا درس‌های دیگر موفق و سربلند باشه.